سردار جعفر خان لغاری، سردار عمار خان لغاری۔ ݙو انہیں دی بجلیاں ہن جو 3 سال کنے ایویں پئی ہن، میں انہیں دی بجلیاں لوائی ہن۔ جتھاں میکوں موقع ملے، میں جام صاحب دی خدمت کیتی۔ میں اتھاں سردار ایوب خان سدھرا۔ تے اڄ کیونکہ جام صاحب اساݙے نال شامل تھئے، ہوندے 50 سال دے خدمات کوں بھلا کے نہیں، ہک عورت آ کے آہدی ہے کہ ان کو چوڑیاں پہنانی چاہیے۔ سردار جعفر خان دی خدمت اے بندہ کرݨ والا۔ تالی، سردار ایوب خان سدھرا۔ ہوں عورت کوں میں آہداں، تئیں کیا کیتا جعفر لغاری واسطے؟ جعفر لغاری دے گھر حرام دا مال تے مݙی توں گھن کے آئیں۔ جعفر لغاری دی سیاست کوں خراب تئیں کیتے۔ انہیں چنڳے تے معتبر جوانیں کوں منشیاں دے پچھوں تئیں لوائے۔ تے اڄ توں گلہ کریندی کھڑی۔ تیݙی حیثیت کیا ہے؟ تئیں ایں علاقے واسطے کیتا کیا ہے؟ پوری زندگی سردار جعفر خان دے سیاست اتے پلدی رہ کھڑی، 1 سال دے وچ اوندی سیاست کوں تباہ تئیں کیتے۔ تیݙا سیاسی ذہن کائنی، تیݙے وچ شعور کائنی، الا ٻول کرݨ آندا کائنی۔ عجیب جی ایویں ایویں حرکتاں کریندی جلسیں دے اتے۔ تے اینجھے سردار عمار خان لغاری۔ تے اینجھے بندے کوں تنقید دا نشانہ بݨیندی۔ اے پیار نال میݙے نال آیا کھڑے۔ سردار فاروق لغاری دا پیار ہے، سردار عمار لغاری۔ سردار اویس لغاری دا پیار ہے۔ سردار عمار اویس لغاری۔ 1 سال دے وچ، 1 سال دے وچ اپݨی سیاست کوں تباہ کیتے۔ 50 سال اقتدار وچ رہ ڳئے۔ ہیں علاقے کوں انہاں نے کیا ݙتے؟ محسن لغاری نے کیا ݙتے ہیں علاقے کوں؟ ہوندا کیا حق بݨدا ہا سردار جعفر لغاری دا پڳ دا وارث بݨݨ دا؟ محسن لغاری تے جعفر لغاری دا کیا تعلق؟ ہک دفعہ زندگی اچ ایم پی اے ہوندے تلے بھڑیا، ہیندا اے مطلب ہے کہ ہوندی سیاسی پڳ محسن لغاری کوں پنائی ونڄے؟ اڄ جئیں پڳ پوائی ہے، جیڑھی بی بی نے پوائی ہے، ہوں کنے پچھو محسن لغاری تیݙے نال ہے اڄ یا کائنی؟ او تے آپ ہی کنے بھڄ ڳئے۔ سردار عمار لغاری، سردار شیر افغان گورچانی۔ اگر علاقے دے وچ سیاست کرنی ہے، سیاست کوں عبادت سمجھ کریں کرنی ہے، تے ہک سیاسی ذہن چاہیدا۔ اے کوئی افغانستان کائنی جو ہک راج تے حکم چلے تے تیݙی ہر کوئی ڳالھ منیسی۔ اے تیݙی ڳالھ صرف تے صرف جعفر لغاری دی وجہ کنے لوک پہلے منیندے ہن۔ ہݨ تیݙی ڳالھ کیوں منن؟ تئیں لوکیں واسطے کیتا کیا ہے؟ ہیں حلقے واسطے کیا کیتے؟ اساݙی پارٹی دی حکومت دے وچ 2500 روپے دی ڈی اے پی ملدی ہئی، 750 روپے دی یوریا ملدی ہئی، 60 روپے دا پٹرول ملدا ہا، بجلی دی لوڈ شیڈنگ ختم تھئی ہئی، موٹرویاں بݨیاں ہن، ایئرپورٹ بݨیا ہن، گوادر بݨیا ہا، سی پیک بݨیا، ہر شے اساݙی حکومت اچ تھئی ہے۔ اے پی ٹی I دی حکومت اچ کیا تھئے؟ کوئی میکوں ہک کم چا ݙسو جو پی ٹی I دی حکومت نے کیتا۔ سردار عمار اویس خان لغاری۔ سردار شیر افغان خان شریف جوان ہے، اگر میکوں 600 ووٹ ملسی تے ہیکوں 605 ووٹ ملݨا چاہیے۔ سردار شیر افغان خان گورچانی۔ اساں رل مل کریں۔